Donc, salam alaikum, le cours Ta'alalium, c'est le cours 2, chapitre 2, la conception centrée utilisateur. Donc, via le cours, on va l'importance de facteurs humains. Donc, une des clés pour réussir à concevoir une interface ergonomique est de connaître et comprendre ses utilisateurs. بما لازمك تفهم les utilisateurs تاعك. اش معناتها utilisateur؟ معناتها le client تاعك اللي قالك اخدم لي لوجيسيال لازم تفهمه. حنا نهضرو كوتي انترفاس، كوتي انترفاس IHR. Donc, l'humain doit constituer l'élément central à considérer dans la conception d'une interface en machine. بمعنى l'humain حنا عندنا ما يقعدش باغ اكزومبل في l'analyse des besoins في الجيل قلنا l'analyse des besoins وهي خلاص الرول تاع الutilisateur. حنايا نو قلنا عندنا 3 phases l'analyse développement évaluation. Donc حنايا toujours نقعدو en contact مع l'utilisateur. La prise en compte des utilisateurs doit intervenir aussitôt. معناتها aussitôt يعني من البداية. Dès la phase d'analyse d'un projet logiciel, ils doivent être impliqués dans toutes les phases du cycle de développement. On a 3 phases de cycle. On a l'analyse, développement, évaluation. Donc, في هذو ثلاثة يقعد l'utilisateur تاعنا il est impliqué. Mais وشنو هما les problèmes عندنا؟ عندنا المشكل تاع la difficulté de choisir des utilisateurs représentatifs. بمعنى مثلا انت حاب دير لوجيسيال اللي قلنا عليه هذاك تاع تسجيل وإعادة تسجيل الطلبة في الكليات. دونك مثلا عندك دي زاجون سيزي عوان حجز تاع كليه الرياضيات واعلام الي، كليه العلوم، كليه الاسام، كليه لاستي. دونك انت شكون يتخيروا؟ كليه الحقوق، كليه الدراسه، شكون يتخيرهم؟ هما اللي تروح تسقسيهم واش راكم ديروا، كيف تخدموا. دونك بيان سور تتميل انه واحد تروح ليه اللي يفهم مليح. حنا انت تقرا انفورماتيك تميل انك تروح لجماعه الانفورماتيك تفهم منهم. دونك هنايا لازم ليوتيليزاتور هذاك اللي يفهمك يكون هو فاهم مليح شرحه باش يقدر يوصل لك المعلومه مليح باش تقدر تخدم اللوجيسيال كيما راه المفروض يكون. دونك المشكل الثاني نو با اوبلي لو كونتكست ريال ديوتيليزاسيون. حنا قلنا عندنا 4 تيب دو كونتكست. عندنا 4. لو كونتكست الاول سي لو غران بوبليك، دوزيام سي لوازير، troisième c'est l'industrie et quatrième c'est les systèmes critiques. دونك لازم تعرف روحك بيان وين راك لانه كل واحد عنده على واه نركزوا فيه. Donc, les méthodes de conception centrées utilisateur, le principe تاعها c'est la prise en compte de l'utilisateur dès la phase d'analyse. يعني من الأول خلاص نحطو مع l'utilisateur. L'étude de l'utilisateur et de sa tâche. بمعنى نروحو نديرو ستاج كي يجيك لوجيسيال هكذا بروجي نتاع لوجيسيال كبير في شركة معينة لازمك تروح دير فيها ستاج. يعني تشوف لي utilisateur في لو كونتكست تاعهم في خدمتهم تشوفهم بيان كيفاش يخدموا. Donc, elle nécessite de spécifier les caractéristiques. Donc, les caractéristiques de l'utilisateur, de la tâche à réussir et de l'interaction. Les caractéristiques de l'utilisateur, on a بزاف قدام المرة بلي كاين les caractéristiques physiques, تاع l'âge, handicap, etc. Caractéristiques socioculturelles, تاع la langue, le format du date, etc. On a les caractéristiques de l'expérience, etc. قلنا pour la tâche à réaliser قلنا تقدر تكون la tâche les caractéristiques تاعها ريبيتيتيف متكررة quotidienne يومية périodique دورية etc. l'interaction بعدا نشوفوها. كاينه ثاني la relation concepteur utilisateur. دونك حنايا la relation concepteur utilisateur ماهيش كيما الجيال. الجيال la relation تاع la concepteur utilisateur تخلص في analyse des besoins. ça y est ديرو spécification globale ça y est le rôle تاع l'utilisateur. مي حنايا رانا نخدمو في l'interface en machine. Donc l'utilisateur تاعنا يقعد معنا في كامل les phases. Donc il est observé dans la résolution de sa tâche. يعني هنا كي تروحو ديرو ستاج قبل ما تبداو il est interrogé sur ses attentes. Donc هنايا قبل ما تبداو راح يتسقسو واش راكم متوقع من لابليكاسيون تاعكم كيف راه متخيلها ايتترا. والutilisateur est questionné. يعني بعد ما تخدم له بروتوتيب هضرنا قلنا لي بروتوتيب راح تسقسيه اسكو عجبو ما عجبوش راح يستنى واش متبدل ايتترا. Donc, pour le modèle نرجعو هنايا شوفوا واش قلنا كاين l'utilisateur التاش والانتراكسيون. دونك كاين دي موديل. دونك حنا هنايا كيما في الجيال كاين اليو عنده دي دياغرام. ثاني في لا ميثود هذه كونسيبسيون سونتري utilisateur عندها دي موديل. دونك لو موديل utilisateur لو رول تاعو سي ايدونتيفي لي كاركتيرستيك بيرتينونت دو utilisateur. بيرتينونت يعني الواضحه المؤثره. مثلا كاين دي دوني جينيرال لا تاي لا سكس ديفيسيونس يعني اذا عنده مشاكل كيما نقولوا حنا هانديكاب. نيفو دو فورماسيون تهمك بزاف نيفو دو فورماسيون تاع ليوتيليزاتور تاعك. يعني موالف يخدم مثلا ما يعرفش فرونسي ما تخدملوش ابليكاسيون فرونسي، ما يعرفش لونغلي ما تخدمش ابليكاسيون لونغلي، ما يعرفش باغ اكزومبل ما باليش انايا مش قاري انفورماتيك مليح
لازمك تراعي هذا انك ديرو لابليكاسيون فاسيل ايتيزي مديرش لابليكاسيون معقده اكسترا les aptitudes culturelles les données liées à l'application donc هنا liées à l'application يعني compétence sur le domaine informatique est-ce que هذا utilisateur est débutant occasionnel expérimenté expert حنا قلنا بلي في لي اشام ندوهم في 3 ولا في 4 يعني دير لابليكاسيون تاعك تقدر يخدم بها ديبيتون يخدم بها ليكسبير كيف يخدم ليكسبير بالابليكاسيون تاعك ديروا لي راكورسي دير ليوتيليزاسيون تاع البوطون انتري التابولاسيون ايتترا دونك لو موديل دو تاش الموديل دو تاش هذا في خدمه كيما نخدموا لي تاع لي ام ال ايتترا identifier l'enchaînement des processus d'une tâche شنو هو لو رول تاع لو موديل دو تاش سي identifier تعريف l'enchaînement تسلسل des processus d'une tâche. Donc il va construire la hiérarchie de tâches du système, spécifier chaque tâche, penser aux exceptions. شنو معناتها penser aux exceptions؟ بمعنى انك كي دير خدمه توجور دير روحك في الاكسبسيون الحالات الخاصه. مثلا جيت بروغرام كالكولاتريس ما تنساش بلي ديفيزيون باغ زيرو بلي سي اون 5 cas exceptionnel ولا exception. Évaluer la décomposition avec l'utilisateur. Dans ce modèle, une tâche se compose de le but, ce qui doit être fait, يعني شنو هو l'objectif تاع الموديل دو تاش تاعنا, la procédure كيف راح تتم, un ensemble de sous-tâches reliées par des relations de composition ou de relations temporelles. واش معناتها؟ معناتها عندنا نعطيكم هنا مثال مباشرة نفوتوا المثال. مثلا عندنا هذا الموديل دو تاش pour la tâche envoyer un SMS. دونك حنا حابين نديرو موديل دو تاش pour une tâche اسمها envoyer un SMS يعني كيف يتم بعث SMS. حنا لو بوت تاعنا سي كوا سي envoyer un SMS. ها دونك الموديل دو تاش قالك واش فيه ce qui doit être fait ou la procédure. دونك حنايا ce qui doit être fait c'est envoyer un SMS و la procédure هي هذه. دونك هنايا كيفاه جيت دير envoyer un SMS شو دير؟ tu dois définir le message يعني تحدد الميساج تاعك t'envoyer تكيتي هذيك تاع الميساج. دونك هاي puis donc c'est une relation هنايا temporelle يعني puis كاين الوقت وكاين تاع décomposition. هنا في définir le message راح دير tu dois définir le corps يعني تكتب الميساج هو لو كور تاعو المضمون تاع الميساج ومن بعدك راح تحدد لي ديستيناتير يعني المرسل اليه. في لي ديستيناتير هنايا سوا اذا تعرف نيميرو راح تسيزيه تديرو 06 ما على باليش انا ou bien tu dois le sélectionner depuis le répertoire تاع لي كونتاكت. هذه هي لا بروسيدور صاي كملنا. دونك في envoyer un SMS اش عندك définir le message envoyer le message puis quitter. Donc هنايا عندك définir le corps du message, définir le destinataire. faut définir le destinataire soit saisir le numéro soit sélectionner depuis le répertoire. Donc هنا تلاحظوا بلي كاين دي تاش هنايا بالازرق ودي تاش بلو غري. هادو كل دي تاش هذه كيتي تاش envoyer le message تاش. دونك هادو لي بالبلو sont décomposables يعني نقدروا نديروهم لا ديكومبوزيسيون نقدروا نزيدو نقسموهم مي هادو sont élémentaires غير قابلين للتقسيم.